ስለዚህ ዛ ብሔር ተኮር ዓሌት ተኮር ፌደራሊዝም ለወለደት ትግራይ መጨረሻ መውቂዓ አኾይን ማለት እዩ ባዕላ ወሊዳቶ ለባዕላ ነኺስዋ ማለት እዩ ዝስራት ሶ ትግራይ ፌደራሊዝም ኣብ ትግራይ ተፈጸመ ጆኖሳይድ ምንጭው ባዕሉ ሕወሓት እዩ ዓሌታዊ ግጭት ወሊዱ እዩ ፌደራሊዝም ሐዚ ወይስ ናቀድም ካትሎ ዝና ኸዝና ናቀድም ልባል ነገር የለይ ዝኸዝ ተፈጺሙሎ ኣሎ መሰረቱ ካውዝና ቀደም እዩ ሐዚ ኣብ ትግራይ ተፈጠረ ጆኖሳይድ yes ዘብ ትግራይ ተፈጠረ ጆኖሳይድ ካብ ቀደም ጀሚሩ ላበሰለ ልጸንሐ እዩ ላበሰለ እዩ ሞጽ ሲል በሓደ ግዜ ይኾን ሐምል ካታ አምንሳ yes ላበሰለ እዩ ሞጽኩም ኣብ ህዝብ ትግራይ ጥላቻ ላበሰለ እዩ ሞጽም በሓደ ግዜ ተፈጠረ ይኾን بحد جزيل تفترة يكون. هو أبز السوية اللي كان هذا أبز تجري تقولون يا تسمع معنا نخل من قرني أبز تجري. سو جن ناتو جنساليزم من جن هم حدا بارتي ويخا حوحات لك مدام دام تخل خسخة. من شيء لا لا عمنا أنا. مخنياتو هزب تجري مسخالي حورة سب لفاق صراحة يصرخ. لذلك أبعاتهم مخنيات بنياتهم جعزين ناس صراحة مخنيات هزب تجري لا تسأل يصونيه. سو زت اللي تهلا خون خير بسيرك لا موقع لا وزح مسخدة. لخونا جزء بلخونة مخنيات زحوت الكوستلو زلنا برد صليد زكيما تقاطيرو ما تقرشات هيكون او زهزو في سمارتي سلازي لصان حي مسرتهم سو من جزيان فيدراليزم سكابلو لو عليتاو ግጭት تقصني سو ناي خامل كتا تساهل مسخنا بوليتيكاي ودايسي هم ኢትዮጵያ تبهل ሀገር ዲ ፕላንካ